واجہ ابا لٹ ءَ ڈیک دیان کجا روگ ئے؟ ابا چک سبزو بہ بی، نماسگ تو بہ بے۔ ما و یک کوری اوں۔ من و زانی من کجا روگاں، ما ہر جاگہ رہی رہی، ما و ڈائریکٹ اوں، کوری اوں۔ ما ترا نگو سبزو ءَ بگو پتا ملک ءَ بر۔ ابا من گوشی من شعر لکھگاں ترا نہ براں۔ گندے من کورے مہ بوتین و تانہ ءِ راہ بزانتیں، ما اے سبزو گرائینتگا۔ و سرا و ترا گنوکی کتا کہ من شاعری اوں۔ شاعر تئی وڑیں مردماں نہ گوشاں۔ ما یک روچے نئیتگ کہ یک گلوکاری ءَ تئی شعر جتا۔ اکبر شباب ءَ تئی شعرے جتگا، اینگو جلادی گلوکاری ءَ۔ یک روچے بازار ءَ گوں ما ڈیکی وا گوشی، تئی چک ءِ شعرے ما جتا، ما چہ پوٹاں شتوں گوں۔ ساری انگا مئے پلک و پے پلک من رستگ ہم جتگا، نوں من او کس پکنک ءَ نہ باگوں۔ مرچاں ما اودا اورماڑا وادے کپنی ءَ لگتگوں گوں۔ تئی شعرا ایشی ءَ را وادے کپنی ءَ بسر کو۔ دگہ یک روچ تئی شعری منی پسانی بنجاہ کپتا، منی پساں وارتا، سے شپ و سے روچ ترتا، اوشا ریک جتا، تا تئی شعرا کشت گوں کہ من شاعری اوں۔ اے مچے تکا دیگہ اچی نہ تو شاعر ہو بے۔ تو یا شعری نہ لکھے، ہمیں مچ تئی سرا کپی۔ تو برو تی ہمساہگا ارشاد پرواز و عزیز عارف عزیز ءَ جست کن، پہ شاعری ہمیں وڑے کہ مانی کنگا۔ شاعراں ہمیشاں بگوشانی گلوکاراں بچار، ہر روز شعراں جنگاں۔ و سرا وا وتر گنوک کتگ ہم شاعری۔ اے ارشاد پرواز، عارف عزیز، زبیر مختار، امجد رحیمی دی، سلیم ثابت دی مشہوراں۔ تو شان جست کن شعر ہمیں تئی وڑے شعراں کہ پس ریک کو دیا۔ اے مشہور شاعراں، چر دنبا گلوکار کپتگاں، شعر جند و نہ دیاں۔ یا بری برو ہمیشانی کرا بسک نو رندا شاعری بکن۔ پشت مارکو سبزو ابا تو من سر کن ملکا، جمعہ پد جلدی بنا آگی۔ چرا تو وات کے دگہ ما وقور تو جندا گوٹا گترا۔ سائیکل آ زان تو کجا اے کتا من روی روی سرو نبی۔ اگر من پٹرول سرا بوتین من وہ ڈرم بیوا۔ کجا کریں؟ ابا ایشی سوار بی۔ ماشی تری پاد منی در مئے۔ تمبل تمبل سر برو ابا۔ ہلو سکی، ما تپر زورگاں پیداکوں، شما کنر چیرا بنندے۔ آ مچا کش کننے، پدا ہمدا کنر چیرا مشاعرہ کننے۔ آؤ، پیداکوں۔ ابا ملک؟ آؤ۔ چمشانک تو دکان نہ گندے؟ ان ابا۔ تقریباً گوکا شیرا دوشی و پرو ہوٹلاں بہائے کن۔ ٹپی تو لوگا بیا۔ ابا، ہاں۔ انو تو رائے برو، مشکل نہیں، بلے مرچی جمعہ ایں، نماز اب چہ ما لیٹ نہ کنائینے۔ شے برو پدا دکانا بچار گو، بگو مزے پتت کا کاپر نشتا۔ شر۔ برو ابا، برو، برو۔ کاپر چوشیں کاپرے نہ بوتا کہ اے کاپرا گوات مکشی۔ اما اے دکان ءَ را ما داشتا نہ ملک ءَ سبزی بی۔ مرچاں نو کاپر ءَ گوات بندی، گواتی بگونو۔ انگا 5000 داتا شو کم کن، 6000 منا بدے۔ تو نانا نقصان ہے ہو۔ اے ما بات کشینی پٹوا داری۔ اصغر، ہاں۔ دوشی ما چونیں شعر لکھتا ہے مشاعرہ ءِ واسطہ؟ ہما، تو حالا بدے، تو مشاعرہ واسطہ تیاری کتا، شعر لکھتا؟ اناں، ما کوا شعر لکھتا، ما تا کشی توشی ما وری منی ذہن کار نہ کن۔ چلتا، ما سوبی ناشتہ نکتا، میں کشی خاطر ہے۔ مانا نہ لگی، سبزو تو پتے دلارا چو پوشتا کہ مارا مچے کشے کنگ بلی۔ کہ سبزو مچ کش مکا، سبزو جندا کش کنن۔ آ، اینکو تپراں پیداکیں۔ سبزو، ما گو بکہ تو نیائے، مئے گوما دھوکا کنے۔ مرچی شمئے گوما دھوکا کی؟ سنگتاں، مچ و دگہ نے، یکے استے علینی۔ تو زانے پت اشیا کش کنگ و نیلی۔ ما پت دل و ساحرا پروشتا۔ اور بہر اون اشیا کش کنے، بل ٹک ٹک مبی، ہاو۔ قصہ مبی۔ برنے گڑا۔ ٹک ٹک مکنے، ہاو۔ سلام علیکم ناکو یارو۔ وعلیکم سلام۔ واجہ داد کریم بیا۔ چونے واجہ جوڑے؟ چونے داد کریم ڈاڈے جوڑے؟ طبیعت وشے، شر جوڑ بوتگے؟ ڈاڈے۔ تو وپتگے طبیعت شر رہی؟ گوات کشگا کمو دل رباشو۔ دگہ تو چونے جوڑے؟ شکر الحمدللہ، تئی دعائیں ساہ مان ہیں۔ شکر اللہ ہے۔ دگہ برے تو حال کا؟ یار تئی ملک چونے؟ ملک و داد کریم ہمیش تو گندگائی۔ دکانی ما داشتا چو گسی مرگگا، بری آ مچل چیرا پیشکاڑی، بری آ گلہ توکا پیشکاڑی۔ وتی وقتا ضائع کنگائی۔ کشگا ما کشینی بلے کوار روچ بی۔ کو یارو، اے چکر تئی مچ بی شر نیا، اے تئی اسپست بی شر نیا، تئی گلہ بی شر نیا، بنا تئی ملک مچین منا فصل دوست نباں۔ اے داد کریم، تو اے منی ازن عیب دیگا زن تئی شر نہ؟ تئی ہمی دو ڈگر سیب روان تو کشتگا ہو، تئی شتر بی نیا تو۔ شر ناکو یار، ما گڑا ما رنگ گوکانا کا بوچکیں۔ او شر، شر۔ دیر بی وجہ مرے پیدا کے۔ او تو برو، تو برو۔ شر وشیں۔ تو برو۔ اللہ باوٹے۔ نوکی دل ربا شتگا چمودا میدان چپالانا ٹپ ٹپی پر پورا رکشہ پلک شاٹی۔ وا بیا شما مارا بلے پشت مار کتی گوکا، تئی گوکا شیری ما۔ شما ادا بنندے۔ ما تو ایشی، ارے، پرکا مکن یاو۔ پتا دو وقتا۔ بنندے ہمدا۔ کوکار بند نہ کنے۔ اے چونے ٹک ٹکی؟ چو بی شما وتی سنگت منگت آرتگا ادا منی مچی کش کنگا تو۔ اے پکا تپرے جنگے آوازیں۔ مرگی اتکا منی درا نہ رو تو پدا منی مچاں کشکا۔ اے پکا ہمیشہ۔ شما بلکہ منی مچے کش کنگا چو بچکا نہ آرتا۔ ترا شان نہ منی مچاں کش کنے۔ منی درا نہ رو پدا منی مچاں کش کنے۔ ما بے کپی بلے ترا ما مچے کش کنگا نیلی تو کواں گورے۔ ترا ما مچے کش کنگا کلی ما زن تو بچکا نہ آرتا مچے کش کنگا۔ ترا ما ترا چون لگی تو منی مچے کش کنے۔ سبزو ما زانی تو وے تو بچکا نہ آرتا منی مچا کش کنگا۔ تئی زن نو باگ کتا تو منی مچا کش کنے سبزو۔ تئی ہوش نہیں وتا نہیں۔ ما بلی کپی چکو چکو بھی بڑے ترا ما مچا کشا لے نہیں سبزو۔ پشارا پتی تی بس کم زبرو۔ ہاں، چلے کائے آواز کے۔ سبزو۔ ترا کلام نہ تو منی بچا مردم نہ تو منی بچا کش کرے۔ چڑکا مکن، چڑکا مکن۔ آئے پت پیدا کیں۔ بلے پت چما معذور نگی دیو۔ چا سیاپے جاگے سپے۔ یہ دیو۔ سبزو منی کوری پشتا پائدہ چست نہ کنے، من لٹا ترک دے تو بجی۔ تو چہ چکی گری کنٹا چما چرائے۔ پشارا پتے تو بچکا بدو برو۔ من زانی تو ہمے ژپانی پشتا تو کجا رئے؟ درو۔ درو۔ پہ شرپ تو بچکا بدو تو خوشی مرچی پہ لٹو۔ سبزو۔ تو سیدھا نہ بے۔ کوا چیر بے؟ تو کجا چیر بے، ہاں؟ تو کوا چیر بے مترا؟ کجا تو چیر بے تی بے مرچی مزانی۔ ما اگہ ٹکر ٹکر بی اسپیتالے بی تو مرچی نہ بچے مئی دستا ہو۔ کوا چیر بے؟ کوا تو رئے بڑے؟ سبزو پہ شرافت۔ سبزو۔ کاک تو منی مچا کوشو کنے؟ این ابا یکی نہ کشکی۔ ما سنگت تو یکی نہ۔ تو کجا آ گئی؟ یکی نہ تو کوشو کنے، ہاں؟ ما ترا شی ہدایت بنا ملک کار سے ترا مرگے۔ کائے منی مچا کو سنگتا کائے کوشو کنے؟ مرچی تو ادا منی کہ تو بچے منی لوگا تو پدا نیائے، تی پیم پدا بہ لوگا زانی۔ ما وہ مرچی ٹکر ٹکر بامے سرا بلے تو می دستا بکپ۔ من زانش چو گر بستا، منا مچے کشکنگ نیلی۔ من تو سنگتا بزورے بروے۔ شترے۔ من نشتگوں۔ ترا سیاہ مار نہ تو بگو سنگتاں بیا کوشی بکنی۔ من مچے برو نشتگوں تو بیا برے۔ تو تو منی کوری پشتا پائدہ چست کنے سنگت آرتگا منی مچاں کوشو کنے، ہاں؟ من ترا گوشی ادا، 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 ادا بر رسین تو نہ رسینے، تو پدا کائے منی مچاں کوشو کنے؟ اے دور سچی شوم بوتاں۔ یکی چا یکی شتر نبو۔ اشومی نماسگارا من گو تو روے جلدی بیا، مچی جمعہ من نمازیا پشت کپی۔ بری بانگ بوتا نماز کوٹی نو تو کائے؟ یارو، اے نماسگ ءِ واسطہ من انت۔ اے چریشی ءَ شومتریں۔ من زانی کہ تو وقت کہ مروئے جمعہ نماز ءَ بی تو لیٹ بے ہو۔ خدا گتگیں نماسگ ءُ چکاں۔ مخلوقات ءِ چک چون شر شر چک بوتاں، منی چون بوتاں۔ نو زن من وسر جنا بی کہ برویں۔ مرچی من زانی منی موت کن نیت تو کائیں۔ پیر بخش، ما واجہ کرا کار دام برتا۔ اے رندی مچاں تو وت گوش کن۔ ما دبئی ءَ رویں۔ دلوش، چدو ساری تو دبئی ءَ شتگ ئے؟ دبئی ءَ بھی کار ارزان نہ انت۔ دلوش، منی براتی ءَ زورے، ہمدا وقت ءَ گوازین، دبئی ءِ نام ءَ مگر۔ پیر بخش، مارا 10 سال انت ما کارا ہاں، مئے تنخواہ 6000 روپئی اے۔ اے 6000 کلدار نہ مئے آرت باں، نہ شکرے باں، نہ ڈالڈاے باں۔ دلوش، بلے واجہ کئیت، من تو دوئیں تنخواہ ءِ بارا گپ جناں۔ اگاں بڑائینتی و شرے، نہ بڑائینتی، من تو دوئیں یل دیاں۔ بلے مرچی بی گوشاں۔ اینکو مردم نے منا دستا بگی، مسیتا تا سر بکا۔ اینکو مردم نے پلا۔ شمی نماسگ و چکانی گادگا ما وتی جمعہ نمازا مچی لیٹ بوتوں۔ مردم نے؟ کس نے؟ ایگو مردم نے، یا کوری دستا بگی، سیدھے راہ پیش بداری۔ اے تو مرتگا کجا گورے مردم؟ کس نے؟ مرچی کدے مچو ٹکر ٹکرو، مرچی ما لوگ آتکو، شما مرتگے مئی دستا ہو۔ شما مرچی منا چو عذاب کتا۔ ودائی کو مردم نے کوریا دستا بگی، سیدھے راہ پیش بداری۔ پیر بخش، اے چونی مردے کوکار گوشی بیا من دستا گرے بارے من راہ نہ گندی۔ بر بر چارنے۔ واجہ تو کیا لوٹے؟ اے مسیتے نئیں ما اتکگوں۔ واجہ بانگ بوتا۔ واجہ یہ مسیتی و نئیں۔ جمعہ نماز گھنٹہ بھی کٹتا۔ جمعہ نماز بوتا گھنٹہ بھی تو کٹتا۔ درس ہمے شومیں نماسگ و چکانی گادگاں چی۔ واجہ شما تکلیفی بکنے، بیا منا کمو لوگا سر بکنے گوں۔ من سجہیں راہا جوہاں کپان و پسیلاں لگان پیدا کو، تکلیفی بے بیائے۔ بیا واجہ۔ اللہ ترا سبز و آباد بکن، ابا مر سکا رسے۔ شومیں چکاں منا اچو کو تو شما۔